عليكم ورحمة الله. دونك في هذا الفيديو ان شاء الله نحاولوا نخدموا واحد التمرين بي او ال، التمرين ديال البوتو. دونك سي تان اكستري ديال واحد ليكزام دونك في تي دي بي 2018. دونك كما تلاحظوا هنا تعطى ان بلون دو كوفراج، ان بلون دو كوفراج ديال لا دال وفيه لي بوتو لي بودر. Donc il s'agit d'une descente de charge. Donc on a la descente de charge là. Donc le poteau à étudier ou le poteau piquette. Donc on va nous faire à zéro, on va l'énoncer. Donc le plancher c'est après est réalisé par une dalle à corps creux 12 plus 4 supportée par des poutres isostatiques. Donc à dos, c'est donc d'arroger notre deux balades les données à dos. Donc on a corps creux habitué la dalle sous forme de plancher corqueureux, yani d'arroré à tenir bête le plancher, le poids du plancher en mètre carré. Donc le mètre chauffe là, donc le coffrage voilà, le poteau, le plancher supporte son poids propre, le plancher, donc le poids propre du plancher il y a juste face à l'élastique le newton par mètre carré, le poids de revêtement le forme le plancher 1 mètre 1 kN par mètre carré, le poids des cloisons de distribution 0,60 kN par mètre carré, la charge d'exploitation 2,70 kN par mètre carré. Donc les données poids volumique de béton, donc à dire que moi je rien fait le cours, donc t'as la matière, j'ai dit c'est une constante, les choses poids volumique de béton armé 25 kN par mètre cube, section des poteaux. Il y a le poteau à couleur 25 cm². La hauteur du poteau de l'étage, l'artifact du poteau de la teste de latine. Longueur de flambage du poteau, LF est égal à L0. Donc, on a attendu LF, on a attendu L0 directement. Il y a un attache normalement, c'est possible, il y a les appuis. Habituellement, c'est possible, on a attendu LF est égal à 0,7 × L0. Alors, on a attendu LF est égal à 0. Donc, LF, il y a dit que c'est facile. Donc, on va faire ça. On va faire les poutres, section des poutres, j'ai mis les poutres, 25 × 40. Résistance à la compression, FC28, donc à la compression, 25 MPa. Limite élastique de l'acier, 400 MPa. L'enrobage des aciers, 3 cm. Alors, j'ai fait la représentation du poteau. On va faire là, plus de la moitié des charges est appliquée après 5 jours. Donc, on dit. نعقل عليها وكذلك نطلع عليها باش من بعد هادي تتخدم لنا في الفا. دونك انا كما تلاحظوا ابخي يعني الفا الا حسبتها ما كاينلاش نقسمها على 1.1، كون كانت افون ضروري خصنا نقسمها على 1.1. دونك نبداو الجواب ديال الاسئله. دونك ايتابلير لا ديسون دي شارج ابليكي او بوتو بي 4. دونك بي 4 هو بي 4 مزيان. دونك البوتو هو هذا سي تان بوتو دو ريف. Et calculer les forces normales à l'EILU et à l'ELS, LU et N-Service. Donc, on dit que la descente de charge est là pour tout ça. On va bien sûr on va faire GOQ, on va faire NU et N-Service. Donc, on va faire un plan de coffrage. Donc, on va faire la descente de charge. Donc, bien sûr, il s'agit de poteau. On va faire le poids propre du poteau. Yani A fois B fois L0 fois 25, le poids volumique du béton. مزيان. ومن بعد هاد البوتيز لينا هاد لي بودر هادو ماشي لي بودر كاملين وانما الانصاف ديال لي بودر. وبالتالي خصنا نحسبوا لو بوا ديال هاد لي بودر هادو مزيان. دونك تنظن الاغلبيه عارف الطريقه. نحاول ندير بقلم رصاص. دونك هادي هي لا سيرفاس نزلنا هاد البوتو هذا. دونك النص ديال هاد الطول هذا والنص ديال هاد الطول هذا والنص ديال هاد الطول هذا وكذلك النصف ديال هاد الاطوال هادو الكوتاسيون. دونك نشوفو من بعد. دونك كما قلنا خصنا نحسبو لو بوا بروبر ديال البوطو ومن بعد لو بوا بروبر ديال لي بودر لي كاتر بودر مزيان. دونك الطريقة بي فوا اش يعني كلهم 20 45. هنا هي 25 40، سمحوا لي 25 40 في كل بودر، يعني 0.25 في 0.45 في الأطوال. دونك نشوفو من بعد الطريقة كيفاش. نضرب بيان سور في الأخر نضرب 25. دونك يلا حسبت الحجم نضربها في لو بوا فوليميك باش نحسب لو بوا بروبر ديال لي بوتر. عاد من بعد يبقى لنا البلونشي. دونك البلونشي ساجي دان بلونشي اوردي كما شفنا هنا كوركرو. وبالتالي لو بوا خصنا نحسبه السيرفاس. هاد السيرفاس هادا المربعات هادو ونضربها في 2.60 فين هي. دونك هي هادي 2.60. دونك هادي هي الطريقة. دونك على بركة الله السؤال الأول. دونك السؤال الأول ديسون شارج
sur le poteau. Sur le poteau P4. Donc maintenant, awal haja, poids propre. Poids propre du poteau. Donc on a le poids propre, donc 25, 0,25, 0,25, L0, et il y a la droite de la stèle latine, une drop, 25 dièle béton, donc 0,25 fois 0,25 fois la droite là, donc L0, la droite de la stèle latine, fois un double hajm, fois 25 est égal, donc on a le hajm dièle béton, 0,25 fois 0,25 fois la droite là, stèle latine. هذا الحجم مضروب في 25، دونك تعطينا 5.25 كيلو نيوتن. هذا هو البروبر ديال البوتون. بعد بوا دي بودر، دونك البوا دي بودر بما ان كلهم نفس عندهم لا ميم سيكسيون، دونك 25 في 40، دونك سي بوسيبل نعمل عليها ومن بعد نحسب الاطوال. دونك 0.25 فوا 0.40 فوا 25 ديال البيتون فوا الاطوال، دونك عندي 4 ديال البودر، دونك خصني نحسب هاد الاطوال هادو. دونك هاد الاطوال هادو كيفاش نحسبهم؟ دونك هاد الطول هذا هو النص ديال 3 80، ومن بعد النص ديال 3 ديال 3 بور هاد البودر هادي، ومن بعد النص ديال 3 ديال 30. دونك سي بوسيبل ندير هاد لي كوتاسيون كاملين ونقسمها على جوج في الاخر. دونك ندير 3 80 بلس 3 بلس 3 83 بلس 3 بلس النص ديال هادي، دونك ندير 33 بلس النص ديال هادي هي 73، كلشي نقسم على 2. دونك هذا هو الحساب. دونك نحسب هنا تبقى هادي 83 بلس 3 بلس 33 بلس 73 ديفيزي بار 2 فوا 25 فوا 0 25 فوا 0.4، دونك الحساب 17.25 كيلو نيوتن. هذا بوا دي بودر حسبتو مجموع، دونك بحال هكا حسب الدقة واحدة في سطر واحد. دونك سي بوسيبل فعلا ندير لا بودر ا لا بوا نسميهم ونحسب كل واحدة بوحدها. دونك ولا هاد الطريقة بما ان عندهم نفس لا سيكسيون ونفس البوا، دونك تنخليه الاطوال زيت الاطوال كاملة وفي الاخر قسمت على جوج، دونك يعطيني لو ميم ريزولتا. من بعد فاش نحسبو سميتو ندوزو للبلونشي، بوا دو بلونشي ولا دي بلونشي. دونك لي بلونشي كيما قلنا الطريقة هو نحسبو لي سيرفاس ديالهم ومن بعد نضرب فوا لو بوا لي هو 2.60. دونك لو بوا كما تلاحظو معايا هنا، دونك غندير 3.80 نص ديال 3.80 فوا، ولا سي بوسيبل نجمع ديريكت 3.80 نص ديال 3.80 مع 3 ندير ليها نقسم على جوج. دونك غتعطيني 3 بلس 83 مقسم على 2 فوا يعني نص ديال هاد العبارة هذا اللي هو 33 مقسم على جوج. دونك هذا حسبت هاد المربع هذا زائد هاد المربع هذا جمعتهم دقة واحدة، وبالتالي تبقى لي هاد المربع هذا بلس، دونك هادو كامل هادا ديال لا سيرفاس، من بعد كل هادشي كامل نضربو في 2.60. دونك تبقى لي المربع، دونك شنو غندير؟ 73 مقسم على جوج فوا هاد العبارة هذا اللي هو 3 مقسم على جوج. سي بوسيبل ندير 73 فوا 3 كلشي مقسم على 4، دونك كل واحد الطريقة ديالو. دونك هادو هما لي سيرفاس فوا 2.60 اللي هو لو بوا دو سميتر. دونك هاد الحساب كامل هو اللي عطيني لو بوا ديال لو بلونشي. دونك نديرو حساب هنا 3 بلس 83 مزيان مقسم على جوج فوا 3.30 مقسم جوج، دونك غادي تعطينا 5.61 متر كاري. دونك غنحتاج من بعد هاد العبارات هادو هنا 3.7 فوا 3 مقسم 4، دونك غتعطيني 2.775. دونك التوتال ديال لي فورس كامل ديال لي سيرفاس هي 5.61، دونك السيرفاس كاملة ديال هاد لي دار كاملين دونك غتعطيني 8.385 متر كاري. نضربها في 2.60 مزيان، دونك الحساب ديال لو بوا 28
فازي لا 80 كيلو نيوتن. هذا هو البوا ديال النضال، هذا البوا ديال لي بوت مجموعين، وهذا البوا ديال لو بوتو. باش من بعد فاش نحسبوا الجي نحاولوا نجمعوا هاد لي ريزولتا كاملين. دونك هذا فيما يخص البوا دي بلونج. من بعد الروفيتمون، دونك الروفيتمون، الروفيتمون عطاني لا فورس 1 كيلو نيوتن بار متر كارو، وبالتالي خاصني نحسب لو بوا دو ريفيتمون. دونك الريفيتمون غيكون حدو هاد سميتو، دونك ما ندخلوش هاد لابودر هادي حيت جات في الهريف، وهاد البوطو هاد لابودر هادي، دونك هادو ما داخلينش. دونك خاصنا نحسبو هاد لا سيرفاس كاملة مزيان. وبالتالي بما اننا ديجا حسبنا هاد المربعات كاملين في لو بوا ديال لادار اللي هي 8.350، دونك تبقى ليا نحسب نزيد هي هاد لابودر هادي مع هاد لابودر هادي. دونك نعاود نحسب هنا، ندير 8.385، دونك هادي هي لا سيرفاس ديال هاد لي دال هادو مزيان. دونك تبقى ليا نزيد هاد لي بودر هادو، دونك بلوس بما ان عندهم نفس لا لارجور لي هي 0.20 فوا هاد الاطوال، 0.20 فوا هاد الطول، دونك 0.20 فوا دونك النص ديال 33 بلوس النص ديال 33 والنص ديال 3 فوا ديفيزي بار دو. دونك هادا هادي هي لا سيرفاس ديال الروفيزمون ضربها في لو بوا ديال الروفيزمون اللي هو 1. دونك الحساب عطيني، دونك نحسب هادي 3.3 زائد 3 مزيان مقسوم جوج فوا 0.20 25 سمح ليا، دونك 25 سمح ليا 25 هنا 25. دونك نعاود نحسب هنا مقسوم على جوج فوا 0.25 مزيان. دونك هادي وكذلك نكتبها هنا 0.1560 الى الحساب صحيح سمح ليا. دونك ليا عاود حسبت الحساب هنا، دونك لقيت نعاود نحسبه 3 غلطت في هذا الحساب هذا. دونك 3.3 زائد 3 مقسوم جوج مزيان فوا 0.25 كتعطيني 0.78 سمح ليا 75. دونك بحال هكا، دونك نزيدها على 8.385 كتعطيني 9. هادي هي لا سيرفاس ديال ريفيتمون 9.17 متر كاري، دونك نضربها في واحد دونك هي يعني 9.17 كيلو نيوتن. دونك هادي هي، هذا هو لو بوا ديال ريفيتمون. من بعد نحسبو لي كلوازون، البوا ديال الكلوازون. دونك الكلوازون دونك انا سيبوزي بلي راه الكلوازون كان هنا، و لي بوا ديالهم دونك تاثر على لا سيرفاس كامله بما فيها هاد لي بودر هادو. دونك خصنا نحسبو نزيدوها كذلك هاد لي بودر على 9.17، نزيدو هاد لي بودر مع هاد البوطو هذا. دونك نديرو 9.17 بلوس دونك البوطو 0.25 او كاري اللي هي 0.25 فوا 0.25 بلوس. دونك كذلك كما قلنا لي بودر عندهم نفس لا سيكسيون، دونك 0.25 فوا نص ديال 83 نفس الطريقة 83 بلوس. دونك هادي 83 نص ديال 83 مع نص ديال 73 ديفيزي بار دو. دونك هادشي كامل، هادي هي لا سيرفاس ديال لي كروازون ضربها 0.6. دونك نشوفو الحساب، دونك الحسبة هادي هي اللولى 3.8 مزيان زائد 3.7 مقسوم جوج فوا 0.25 مزيان بلوس 0.25 أو كاري هادشي كامل واحد هي. دونك هادشي كامل واحد فوا بلوس 9.17 دونك غتعطينا 10.17 هادي كاملة فوا 0.6 دونك غتعطيني 6.10 كيلو نيوتن. هدا البوا ديال لي كلوازون. وآخر حاجة دونك لي كلوازون، دونك آخر حاجة في الجي، دونك سي بوسيبل نحسب الجي هنا. الجي هي 6.10 دونك لا صوم ديال هادو كاملين 6.10 بلوس 9.17 بلس 21.8 17.25 بلس 5.25 دونك تعطيني 59.57 كيلو نيوتن مزيان. و ابري عندنا كي غنخدمو بالروفيتمون ديما، كي تنخدمو بالسيرفاس ديال الروفيتمون. دونك السيرفاس ديال الروفيتمون هي حسبتها، دونك 9.17 فوا لو بوا ديال ليكسبلوطاسيون هو 2.70، دونك 9.17
نضرب جوج فاصله سبعة قد عطيني 24.. دونك 76 ناخد جوج ارقام 76 كيلو نيوتن غادي ياكل. ومن بعد دونك باش نكمل السؤال الاول ان او 1.35 جي بلس 1.5 بي دونك 1.35 مضروب 59.57 بلس 1.5 مضروب 24.76 دونك التوتال كامل عطيني 117.56 دونك 56 الا خدينا جوج ارقام 56 كيلو نيوتن. ومن بعدين سيرفيس جي بلس كي دونك واحد الملاحظه هنا هنا ما كايناش ماجوراسيون حيت يل ساجي دان بوت دو ريب دونك كيف القن دونك ما كايناش ماجوراسيون تنضربو فواحد النيت كون كان سونتري مثلا خدمنا دي زيكزومبل فاش تيكون سونتري بوتو هنا الوسط دونك خصنا نشوفو الماجوراسيون واش 15% ولا 10% دونك الا كانت 15% هادشي كامل خصنا نضربو في 1.15 الا كانت 10% هادشي كامل نضربو في 1.1 مزيان. دونك في هاد الحالة عندنا ان بوت دو ريب يل ساجي دان بوت دو ريب دونك هاد اون او تتبقى كيما هي 1.35 جي زايد 1.5 كي دونك تنخليو هاد الحساب نيت كيما هكا. دونك وكذلك في ان سيرفيس نحسبو ديريكت الحساب جي بلس كي دونك 59.57 بلس 24.76 تساوي 84.33 كيلو نيوتن. دونك هادي هي ان سيرفيس وهذا هو السؤال الاول ان او اي ان سيرفيس. دونك مثلا تلاحظوا هنا في السؤال الثاني ديما تعطينا قيمه تقريبيه داكشي اللي خصنا نلقاو في السؤال الاول. دونك هنا 120 دونك راه قريب هذه 120 دونك تحاولوا ديما ياخذوا مضاعفات ديال 5 بحال هكا دونك 117 قريبا دونك تبين باللي راه الجواب راه تقريبا هو هذاك دونك راه صحيح. دونك السؤال الثاني دونك ندوزو للسؤال الثاني دونك بوتي بي اون كونسيديرون كو ان او تيغال ا 120 كيلو نيوتون déterminer le ferrage longitudinal et transversal du poteau. Donc, sur la date, c'est le ferrage longitudinal, bien sûr, ou transversal. Admet, petit c représenter la courbe donc la race de la courbe transversale du poteau en respectant les deux positions constructives. Donc, sur le tani, donc le ferrage au bitali, donc le mobile rotata. اول حاجه نحسبوها هي لاندا. دونك لاندا كما تنعرفوا لاندا في حاله بوتو ريكتانغولير دونك تيغالا دو راسين 3 فوا ال اف لونغور دو فلومون ديفيزي بار لا بيتيت سيكسيون اللي هي ا. دونك تعاود العددي التطبيق العددي دو راسين 3 فوا 3.36 ديفيزي بار 0.25 دونك الحساب راسين 3 فوا 2 فوا 3.36 ديفيزي بار 0.25 دونك تعطينا 46.56 دونك انفيريور 50 وبالتالي الفا العبارة ديال الفا. دونك تبعنا الخطوط 0.85 1 بلس 0.2 لاندا سير 35 وكار. دونك تعاود تطبيق العدد 0 85 ديفيزي بار 1 بلس 0.2 لاندا 46 فاصله 56 ديفيزي بار 35 وكار. دونك الحساب تبقو 46.56 ديفيزي بار 35 لو تو او كاري فوا 0.2 بلس 1 ندير لانفيرس فوا 0.85 دونك 0.628. دونك ناخدو تلاتة د الأرقام بعد الفاصله 628. دونك ديما ترد البال لا تحسب الفا نرد البال الجملة واش افون ولا ابري كيما تلاحظو هنا. دونك عندنا ابري دونك كنا هضرنا عليها ابري وبالتالي تنخليها كما هي. دونك هادي هادي نيت الفا باش نحسبو هي نيت هادي مزيان. من بعد دونك بي ار هي ا موان 0.02 فوا بي موان 0.02 بما ان عندنا بوتو كاري 0.25 دونك تعطينا 0.23 فوا 0.23 هي 0.23 كاري. دونك 0.23 او كاري الحساب 0.0529 متر كاري مزيان. دونك هادي هي بي ار مزيان. من بعد دونك الخطوط ماشي قدام وبالتالي دونك تنحاول نتفكر من هنا بي ار. من بعد نحسبو ا تي اش الحساب ديالها
Nu sur alpha moins Br Fc 28 divisé par 0,9 gamma P moins gamma S5. Donc, quand j'ai dit que la قيم ديال جميع الحسابات دونك ان يعني او ما نخدموش بها ديال رد البال دونك الحساب كان خرجت لنا هادي 117.56 ولكن هو قال لنا اون بوز ولا اون كونسيديرون كو ان او تيغال 120 كيلو نيوتن دونك بشحال نعوضو ما ننساوش بلي ضروري خاصنا نحولو للميجا نيوتن خاصنا نديرو 0.12 دونك 0.12 ميجا نيوتن ديفيزي بار الفا هي 0.628 موان بي ار 0.529 ردو البال هنا حاولو تبقاو ديرو ربعة الأرقام بعد الفاصلة دونك هنا عطانا هاد الريزولتا حطينا كامل دونك مكانش ديرو 0.053 دونك تأثر في الحساب بزاف دونك حاولو تخليو لا فالور كيما هي فوا اف سي 28 تنتلقى من المعطيات اف سي 28 دونك 25 ميجا باسكال هي دونك 25 مزيان donc fois 25 divisé par 0,9 fois gamma B ouais, fois 0,5 ou le gamma S 1,15 au FE 400 intellectuel mon matériel donc 400 donc 400 et tenin le calcul donc on se dit 0,0529 donc fois 25 divisé par 0,9 divisé par 1,5 moins 0,2 donc on a déjà dit naqis hadi donc il y a rajli naqis donc هادشي كامل خص الناقص ديالو donc moins 0,12 628 donc ما خرجش ليها ناقص دونك هي اصلا فيها ناقص وبالتالي ما خرجش ناقص ماشي مشكل دونك نضرب 1.15 نقسم على 400 دونك هادشي كامل ناقص نورمالمون ولا غتخرج ناقص هاد الحساب كامل دونك هذا بالمتر كاري خصني نردو للسنتيمتر كاري خصني نضربو في 10 أس 4 دونك درت الحساب كامل في 10 أس 4 باش يعطيني سنتيمتر كاري دونك تساوي دونك مننساوش موان لي كلا 22.67 سنتيمتر كاري دونك هادي هي اتي اش دونك خرجت سالبة وبالتالي دونك امين ولا سميتو هي اللي غتحكم من بعد حيت ا تي اش تكون سالبه دونك غنخدمو ب 4 اي ولا 0.2 دونك نشوفو الكبيره فيهم دونك ملي حسبنا ا تي اش خصنا نحسبو 4 اي 4 اي الحساب ديالها 4 فوا اي دونك 4 فوا المحيط ديال البيريمتر ديال ريكتونغولير هي 2 فوا ا بلس بي وردوا البال القضية هنا هو أنه تنعوضوه بالمتر نعوضوه بالمتر دونك 0.25 بلس 0.25 وندير لو ريزولتا والريزولتا نكتبو بالسنتيمتر كاري واخا عوضنا بالمتر دونك بالمتر دي هي القاعدة ديال بي اي دونك ا بلس بي 0.25 بلس 0.25 فوا 2 فوا 4 دونك تعطينا 4 سنتيمتر كاري هادي هي 4 اي من بعد 1.02% دونك قدينا 0.02 فوا بي سور 100 دونك بي هو لا سيكسيون دونك المساحة دونك نحاول نعوضها 0.02 نديروها بالسنتيم هي 25 فوا 25 هادي هي بي سور 100 دونك 25 فوا 25 25 فوا 0.02 ديفيزي بار 100 تعطينا 1.25 سنتيمتر كاري دونك أمين هي سيب ديال 4 اي مع ا 0.2 دونك امين نعاودها هنا سمح ليها امين هي سيب الى تبعتو الخطوات دونك ا 4 اي و ا 0.2% دونك الكبيره بين هادو الكبيره بين هادو دونك هي 4 اي اللي هي 4 سنتيمتر كاري ومن بعد ا اس سي وكذلك سيب ديال امين مع اتي اش الكبيرة بين امين اللي هي 4 سنتيمتر و اتي اش اللي خرجت لنا اصلا سالبه وبالتالي بيان سور اي سات تكون هي هادي 4 سنتيمتر كاري الغيست نفيريفيو دونك بلي اي سي محصوره بين ا ماكس و امين
امين هي ديال 0.2% هي ديجا حسبناها 1.25 دونك 4 سنتيم. و اماكس هي 5 بي سير 100 5 فوا 25 فوا 25 هادي هي بي سنتيمتر كاري دونك 25 فوا 25 فوا 5 ديفيزي بار 100 دونك 31.25. دونك بما ان دونك العلاقة صحيحة دونك 4 محسوبين 1.25 و 31.25 سنتيمتر كاري دونك اوكي دونك ASC هي 4 سنتيم. هذا هو الحديد لا سيكسيون ديال الحديد في البوطو. دونك الى مشينا نقلبوا دونك ضروري باش نكملوا الترانسفيرسال ضروري نحسبوا الحديد بهاد لا سيكسيون هادي. دونك الحديد لا يصلح لسميتو هو 4 HA 12 لي سيكسيون ديالها 4 52 بعد ما فيريفيت في سميتو. دونك 4 52 4 12 بويس كي ساجي دان بوطو اللي هو كاري دونك 4 ديال 12 تخدم مزيان مزيان. دونك ندير واحد الكادر دونك من بعد هاد الكادر نحسبو لي في ديالو و لي سبيسمون ديالو سبيسمون ديال الكادر في البوطو. دونك كيفاش نحسبو سميتو دونك في تي هذا السؤال التالي. دونك هذا هو السؤال التالت بوتي سي دونك ريبريزونطاسيون ديال البوطو. دونك هو هذا دونك من بعد نرجعو ليه من بعد ما نحسبو في تي. دونك في تي العلاقة ديالها في ال ماكس ديفيزي بار 3. دونك في ال ماكس في هاد الحالة عندنا بويسكو خدينا واحد الديامتر خدينا 12 سمح ليا دونك خدينا واحد الديامتر ديال 12 دونك 12 ديفيزي بار 3 دونك هو في ال ماكس هو في ال سمح ليا مكتبتهاش هنا 4 HA 12 4 ديال 12 دونك هي هادي 4 ديال 12. دونك 12 مقسم على 3 تعطينا 4.33 دونك 4 سمح ليا 4 النيشان مزيان. وبالتالي في تي خصني ناخذ اكبر من هاد 4 دونك سي بوسيبل ناخذ 6 ولا 8 دونك ناخذ 6 اللي قريبه دونك الديامتر غيكون ديال 6 يعني نزيدها هنا مزيان. وتبقى لي سباسمون تي انفيريور صغر من الانفيريور ديال القاعده ولا الخطوط الطرفيه في المين 15 في المين مع 40 سنتيم مع ا بلس 10. دونك نجيو نعاودو هنا باش يبان لكم. دونك 15 في المين هي 15 ما تنساوش بلي 12 عندنا في الماكس وفي المين ولكن ما نديرش 15 مضروب 12 ندير 15 فوا 1.2 دونك نكتبها هنا حيت خصنا نردها هادي بالمليمتر خصنا نردها للسنتيم دونك تنقسم على 10 1.2 ومن بعد 40 والاخرى ا 25 دونك بلس 10 هي تعطيني 35 سنتيم. دونك 15 فوا 1.2 تعطيني 18 دونك ندير اقل من هادي هادي 18 هادي 40 هادي 35 دونك تي خاص يكون اصغر من الصغيرة في هادو دونك هي 18 خاص يكون اصغر من 18 وبالتالي ناخدو تي ايتيكال 15 راه مزيانة. دونك الا خدينا 15 دونك هنا نكمل لي سباسمون 15 سنتيم. هذا هو الجواب ديال التمرين. دونك سالي للتمرين دونك حسبنا الديامتر ديال الحديد هو حسبنا لي سباسمون ديال الحديد حسبنا الحديد 4 ديال 12 من بعد ما حسبنا لا ديسون شارج. دونك الى هذا تنكونوا وصلنا لنهاية الفيديو هذا وهذا التمرين هذا. دونك نفس القضيه اللي عنده دي كيستيون ولا دي رمارك يحطهم في لي كومونتير ونحاولوا نجاوبوا عليهم ان شاء الله. الى موعد لاحق والسلام عليكم.